بسم الله الرحمن الرحيم تمام مسلمان من گزارش ہمیشیں کہ معاشمہ سرپدیں کہ کرونا پورے دنیا ہا شنگو تالانے امی ملکہ متکب اے متعلقہ پاکستان اے علماء کرامہ مساجد نماز متعلق ایک فتوی جاری کتا کہ جمعہ نماز بھی یا پنچ وقت نماز بھی بام تمام مسلمانوں کو دسبندی ہمیشیں کیا نمازاں وتی لوگا بوانا مسجداں صرف بانگ بھی پیشماں مؤذن یا مسجد خادم آ جماعت نماز کنا تاکہ مسجد جماعت ترک مبی باقی مسلمان اوتی لوگا نماز بوانا خدا نک واسطہ کسی تو کا ای بیماری یا وائرس استیں اور سرپد نئیں تو آ دہمی مسلمان یا دہمی انسان چاہیے چھے رکت کت بکنا ای دارالعلوم کراچی اے فتویٰ منی دستائیں کہ آئیے تو کا ہم امیں پیغام دیا بتا تو ای پیغام نسبتا ماگو مسلمان دستبندی کا نگائیں پرچہ کے کرونا مستریں علاج احتیاطیں امین چوکے ماں احتیاط کو امین چوکے ماں وطارا لوگان تو کا محدود کو تو ماں چا کرونا ہا رکھیں میں لوگ رکھی میں قوم رکھی میں نسل رکھی یک رندے پدا گو مسلمان دستبندی کنا کہ آ اس طرح عمل بے کنا وہ مسجدانی بجا ہا وہ تھی لوگان تو کا جمعہ نمازہ اور پنچ وقتہ نمازہ ادا بکنا اللہ تعالیٰ مارا شمارا درستان چھے ای بیماریا برکینی